السلام علیکم یا تا حاجی۔ دِرِنگ می سنی رنگ حاجی گنگمہ نہ تھون یود جو، بزرگ پو، محترم پو، بزرگ پو۔ آرام شاہ جو۔ یہ شاہ، یام دے شاہ۔ دیگه شو، دیگه شو، سکیل۔ مل والله دو، دو من، من دی شو، دی سرما، سرما گنگمہ دی شو، پھر۔ یا جو۔ دِرِنگ حاجی، حاجی فرانگ تنگسے تو، حاجی بزرگ کُنی فرانگ تنگسے تو۔ یہ مِنگ تق پو جو؟ یہ مِنگ تق پو حاجی حسین۔ حاجی حسین۔ گانی شاہ فین؟ ن٘ا رونگ نُو جو۔ یا سمان مال شاہ پا، یا سُس مال کھیونگسید پا؟ میں تو ن٘ا جو، دی حاجی نی مقپا اِن جو۔ ماشاءاللہ، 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 ماشاءاللہ۔ یو تھد چُک نی تو یو سی یانگ تھد چُک پی کھو، یانگ تھد چُک پی کھو، ماشاءاللہ، ماشاءاللہ۔ رِنموشے، رِنموشے، ژھرمہ می چھوغو اِن۔ یری تھہ اپنا عمر پو جو؟ ن٘ی عمر پو تا 70 سال سونگ جو۔ اچھا جی۔ اِن جو، 70، 75 سال سونگ۔ او، چی تری لو جو، یری عمر پو ژامو، عمر لا تری شیوہ شے فیاق لا بین زیر لو۔ چی لو، لے عمر کھیانگ لا پتہ وامہ دا، چہرے نو ہاں وزن گوئی نی دا۔ بالکل جو۔ گوانا، یدانگ ژھرمونگ لا، ن٘یا لا برا شیس مید، یتی نہ فیُونگمہ شیس مید، خلومہ شیس مید جو۔ وانا یدانگ چِک چِک پو زیرے جو، وا بُوسِنگ کا خپیری کا سُو کھور بین زیربا نہ، اے بُوسِنگ بُو کھور بین لو، یا سُو می کھور بین جو۔ یو ژوخپو تم خپیرا برا والا جو یدانگ ژھرمون دے۔ شیا نہ مری گا لا لوقس پو بچے ژھرمہ خسُوم یقسے خپیرا تنگ جو نو یدانگ دو تھد پن جو۔ ماشاءاللہ جو، ماشاءاللہ۔ تا دوسے ن٘ا لا جُور پو جو، جو۔ دی مِک ژھنکو سی دیا جمائی مِک لا چد کھن اِن۔ کھفق ژھنکو بزود کھن مین۔ ن٘ا لا یو کھفق مہ بزود فے انا مِک پو لا دو کم تھونگ پی۔ واللہ پرا سی مہ تونگ زیر دے۔ گیانگ پانگ سی مہ زو زیر زینا دے۔ وضو سی گیانگ پانگ نہ زو دے شے دے ہو تھو مہ جو۔ ارزی بے نی، دانگ لا ارزی بے دے۔ ن٘تی ہرمن پو ن٘ا لانگ بے، ن٘ا لانگ لا۔ یونگ بے سی ہرمن پو ن٘ا لانگ سی کھُر دُوک پِن دے۔ پرا مہ تونگ۔ وانا لم تھونگ چھون چی نہ دیو سے جیر بی نہ رے۔ بخشش۔ ابشین بے سی ن٘ا لا مہ کھٹ کی تا، یمبو یودپی درپت رسو زیرس ن٘یا مِندا یوشمی لا یمبو کھٹ تنگسے یودتا دے اِنو۔ صحیح۔ دو یودپا نہ دو ژانژے سونگ مہ بزود، کون٘ے تیمم بیوس زیرسے تا، ن٘ا لے شینہ بلا یو زیرے وضو بیاس۔ گیا وخ لو۔ رب ن٘ی سی مِک پو کھروسے، ہاں۔ روان اونگا چی زیرے۔ یا دیانگ پا مہ زوزس تا دولو نام تنگس۔ یا تا چی بی ن٘ا دینگ نُو یودپی افسر چی مین، اِن سُوک پہ نہ ن٘ا یری ابشین ہوا بیا چُوک مید۔ ابشین ن٘ا سی ہو یودپی نا۔ زیر سو نا یا، می دے می لا۔ ابشین ن٘ا دوسے سی بیا چُوک مید۔ زیر فی ہدایت بو ہا، می دول کھن سونگ۔ می دول کھن سونگ۔ می دول کھن سونگ۔ یا می کھشو زیرید۔ والا چُک پو خدا بیا پن دے نا۔ مِک لا چھنگا مِک پو لا خدا رگل لو۔ روم یودپی ہننگ پو لا خدا رگل لو۔ ابا دے تم خپیرا سنا می بے می لا چین زمان ردوے کہ کھیرے ابا سنما تاو چوق اِن۔ ردوے کہ سنما تاو سے تو سو تائی مین لو جو۔ وانا خپیرا ہم مزر زے بیان جو۔ بالکل۔ بلاغ لا سرنما بیا۔ یا تو تو ماشیت بلاغ لا سرنما خدا، زیر ماشیت۔ زوت پہ مید دے، کرا تا مولا کولے زیر نگران ازالی نا لے نی حاجی، یانگ لا خاماشو۔ ازالی نا پرو تل تل للین لے پنو دوسے پھی زیر بو خون گوا مید۔ اے دے بسم اللہ زیرے پن، زوت پہ، بجید پہ مید زیرسید۔ یا دیو واللہ خدا شی بجی شی بین بجید مید زیر۔ یا ما بجید پہ نہ تے چی بی گیر۔ یا دیو نی کرو سی دے، تے ما بجید پہ نہ میک پہ مان چھوا مید۔ دو، ن٘یا تا جی، ن٘تی ن٘ا لا سا دوسے تمام بوت پن جوا۔ تمام بوت چا بوت رانگ بنا، ن٘ئی خلات پو ژھُنژے یود پنا دو خپیرے کو چھوغو بس دُوگل لو۔ نو خلات پو نہ ن٘ئی ژھُنژے سونگ زیرے، یتی سرمایہ پی۔ خلات پو نہ ن٘ئی جو نہ ن٘ئی ژھُنژے سونگ زیرے۔ مین، مین، ماشاءاللہ۔ گو سونو سونگ جو۔ یدانگ جوانی نارو نہ خلات پو ژھُنژے سونگ نہ قرار نہ دو۔ تورے جو۔ یدانگ سمین پھی رِنموشے اِن جو، یدانگ کھیرے جو۔ یدانگ کول بشس نہ گا یری بولا۔ ژوخ پہ ن٘تی نانو۔ یودپی گوپا گا می سانگ ژِس یودپی دے ژِس پو۔ گو لا گومگوے کھو نانگو لہ کھو، یعنی کھو اشی بیا مید لو نانگو سی، ن٘ئی کھژق پو، ن٘ئی کھونگ، ن٘ئی ماما توی اتو زیربین جو، دو لا فرانگو بیاسے مین جو، وانا دیکھہ نہ یری نانگمی نی ہرژیا مید لو جو، سیم فیا مید لو۔ دینے گرونگمی نی سیم فیا مید لو جو۔ یعنی مین جو۔ دو تا نانگو پو سی مہ ہرژا نہ گرونگمی ہرژے گا جو۔ نانگو پو سی مہ ہرژا نہ فلوفلونگ کھوانگ سا دے اپو فلان کھور یوق لے۔ زیر دے زیربا نہ، اے فلوفلی شی ہرژیس نہ دوا نہ، اے نانگ زے پو لا پتہ گول لے، دیکھو، چا ہرژیس چی مین نا۔ ہرژیس مین نا۔ دو وا چِک نہ ایکھہ ڈرونگمی لہ پتہ گوید، کھو لہ ہرژِس مید نہ، دینے ہرمقمی لہ پتہ گوید۔ صحیح جو۔ لے کھو لہ ہرژِس چی مید نہ، دی ہرژِس پو، عزت پو، زونگ پو نہ۔ زونگ پو نہ شروع اِن۔ پھیلے اِن۔ اِنا مین، وانا کیا، یا نہ ن٘ا زونگ پو نہ کھوانگ برابر چی مہ وانا، تا یونگ شیر برابر نام وے۔ دے ہن سُو بُو نا۔ بُو تا خیر دو، اوا ن٘تی۔ بُو لا، اَہا نہ ینگ زونگ چی کھیونگفی جق لا۔ دے دو گوچس چی مین۔ دو گوچس چی مین۔ دو ہم بُو ہم سونگ۔ دو ٹانو سی بُو سونگ۔ بُو اِن من کھو بخسون بیاسے لے کسل۔ دے دو کھو۔ دو بُو ہم سونگ، دو ٹانو سی بُو۔ ٹانو سی بُو سونگ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ یانگ سے دے اتا لہ بُو اِن مین پا۔ ن٘ا سہ بُو اِن۔ جماعت بُو اِن، اتا لہ سکیسے بُو اِن۔ باخدا چی دوکپی اِن، ناخدا چی دوکپی اِن۔ اللہ لے کسل، ماشاءاللہ۔ چی جو؟ بسم اللہ بولے۔ باخدا چی؟ باخدا چی، ناخدا چی۔ ناخدا چی دوکپی اِن۔ بسم اللہ پو شروع ہے، او زیر نہ دو خان ناخدا یو گوچس چی مین۔ یا کوئی تو کوئی، یا لہ زیرے دو، ابی وانا دیو، اے خدی کھا گنگمہ لہ کوئی اِن۔ ماشاءاللہ۔ من نہ دو، دینگ نُو یا ژھیر چی پن۔ بُو قسم دوکپی اِن چِک پو۔ چِک پو باخدا، چِک پو ناخدا۔ یعنی باخدا خود کھوین نُو سنگی خدا یود۔ باخدا پو چی زمانہ لیخمو تربیت می نہ خسوس پو لہ باخدا وین۔ ماشاءاللہ۔ کھوانگ یہ سکیسے دے لوک لہ لوک سکیسے دو کھیر لو کھیر لو سکیسے دو کھوانگ گا انا بی چھوغو وین انا بی کھورن یود۔ کھو لہ تربیت چی کھوانگ 18 چی لوپا نہ کھو لہ چی باخدا وین۔ کھو لہ ناخدا زیرید۔ کھو ناخدا وین۔ ماشاءاللہ، خدا۔ اتی حقوق کھو لہ ن٘وزِن مید، ان٘وے حقوق کھو لہ ن٘وزِن مید۔ فونے حقوق، سترِنگموے حقوق ن٘وزِن مید۔ سترِنگمو لہ ہسا یا احمد یا ہُوتے سونگ کھو۔ رن۔ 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 جناب زہرا فیاقپو لہ ہسا یا فی زیرکھہ ن٘تی بون٘و لہ ہسا می تھوبے دا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ لے ہسا چِل سی مین لے خدا برکت مین مین۔ برکت مین می جو، میں نا جو۔ لے اتو بی فرض اِن لے بُوسونگ، دی سترِنگمونگ ہلے ہیتی سترِنگمونگ ن٘ی دے بونگ لہ ہیرانگ سی، نا یوق ہلے۔ اِرِس مین ہلے کھدانگ می کھیر بوانگ لوقسوین۔ کھدانگ مہ ہلے لین لے مو سونگ۔ دو باخدا۔